لدسان مايو ودين ابو حسب اقبل كرمها وميو كشوا على رالقتين مير رالقتين ولا اسكو دلي بانو كويليني ماير ولا اسكو دلي واحد نوغو جوابتي وارنتا ما انت ان كغملانايا هدو ديغينو دو خارغيسه غليام ودودان ولا دسيا انا دسيا دو عيال كي بانو نو انا لا يقبل يا ايكا وتا ام بمدح وينها نقضو ام بكوخيغان نقضو أما ما يرها نقضوا أما كي أبيه عليها نقضوا أما إنه والوال كان واشا يا بريتا هدي يسقوا والو لارك ويا دعية كل شيء جاي مني وروا خسارتين لعقتين ما لهم بيدك كذا لفين وقبل بادي مشى يا شا دسم يا شا كله سوق واهين وما أنت يسوي مي إن سوق واهين يا وحي عبشو حبين كم بتجين جودي دا سوق واهين واي شيء إن باركين كي ودحية دسمياش على قد سيو سوق واهن لدونيو لد إلا يبيو إسلام كان دسميال سوق على قد سو أنتن عقل جمع شو سوقي وجبت عديدة يا وضح مضى يا أذوقه ما يرك كاهيد إلى هاي ما أنت بني نيك كل يا تيجي ودوني كمان شريعة سكت والبو حن كده حسمان يا لبس كتود بحد البو حن كده حسمان يا سجال اللي بعدين قريه طلا هاسا ومن أنت لقي اللوم وين وقاعد سوق الله يكاري وحن هين وهذا markii lagu yimiday lagu yidhi baayir abd kariin oo arintaas jirtay ka waran saxiixaagi ayaa tusto tirana saxiixa waa ka arinta kaliya tahay horta maanta aanu qaadan weynay aanu kala dilanahay waa saxiixi abd kariin ayaa halka ku dhacay markii aanu nidi maxaa kugu kalfay waxa tiri wadankii u sareeyay ilaa kii u hooseeyayba tuug yahay anaa hadaan ku dhex jiray tuug kuma noqonayaa la socda maxaa ku raaciye baan ku nidaa hadii kiisu ray ilaa kii hoose iyo tuug yahay ma yar dad baa ku soo doortay maxaa saxiixaaga meesha gali maadaad walka u boodi wixii aad noogu jawaabtay ma yaradii go horeey ma aragtay wax dhabarka ay ku qoran yihiin way ku taala wada ee calaamada tuugnimadu anaga kuwa soo balamid aha waa la isku dili baan ku celinay ma yar waa la isku dili waxaad noogu jawaabtay oo arinta maanta aan kaga milaanaya haduu dhiigiinu do xaargeysa galiyam oddan waa la dhisay anana dhisaya hadaba abd kariino خسارة نقطة ما تهلا كيو ري ما أنت ودا بنية النقطة يا ودا يبص ده يا ودا عنا عبتي ودا كذا قاطي هذا أنا أرنت يدك فردا كلية تو وحنا قدرناي عدي أنا عبشو إلى توجي لهين السوق أو هني دي كلها ترتي ما ملك إذا لها يسي نينك اللي هذا الباني يا نوتة نوان وزورسني وسير الباني كذا نكون غفرة wuuna waraystay waran baan u niri way jirtaa biir waan la saxay waan idan balan baad nooga qaaday baan ku niri albaaniyo inaan wadooyinka suuqa hargeysa la taaban lana iibin lana bedelin lana dhisin ka waran hadaba aduguna wuxuu yiri albaani saxayxi madaxweynaha iyo kiimaayar abdikariin baa layda yimid qasab ku saxay ayaa anigana la yiri balan baad sa idinka qaadaya inaanan meesha shaqada aadan kaga tigayo aanan anugu saxayxaygu ku dhicin jeegi lagu saxiixayna waa kaaso in lacagta saaka si daaya loogu talagalay iyo shirkadii dhisaysay aan saaka u sii daayo balan baa sayd ka qadiya shaqada hadaan kaga tagayo inaan saxiixin albaani sodon habeen ayuuna baryaya inaanan halka miidiyaha intaan soo istaagno aanan u maayirna fadeexadeen madaxweynena fadeexadeen laakiin cabashadeeda intaan meelul ba gaarsiino si na loo dhigayso madaxweynaha aanu niraahno ka noqdo arintaas samayseen abdikariin isagu dee taladiis waxay noqotay dooxa hargeysa haduu dhiiggiinu qulqulayo shaqadeeda maaha dib uguma noqon maayar laakiin waddadii aan madaxweynaha u mar lahayn ayaa rag naga midi tan iyo maalinta inaga hor istaageen in halka maanta aanu taaganay isi soo taagno albaani shaqadiisii wuu ku waayay saxiixiisii markuu qalinkiiyo buuggiis dul saaray uu yidhi waddo hore baan uga ballan qaaday qaaday caldariiqnimo maadaama aanu wasiirkii diinta iyo waqaafta ahay inaan saxiixo waa ka shaqadii kaga tegay waxaan u tagnay barsaabka gobolka waxaan u tagnay ninka la yiraahdo Jamaal Ciidid oo guddiga qandaraasada waxaan u tagnay nimankii ay qusaysay suuqan waa heena mas'uuliyadooda ay ninka kaliyana kala ilaalinayna albaani buu ahaa waxay naga dhageysteen ma jirtay intay mitir iyo fuuri soo qaatay ninka tiin baral ayaa ayaba wadadan mitirsada boqol mitir haday tahay kontan mitir haday tahay laatan mitir haday tahay wado tan iyo ingiriiskiina wadada ingiriisku waa baneeyo wado yahay haddaba waxaan maanta leenahay albaanina wuxuu noqday adoon ilaahay leh abdikariinna wuxuu noqday يا عبد موصله واتاشي كذي هذا هو يصير تهاي لما ده سكدو ده يبرت ها إنه تاجن نهاي أي برا أوت هاي أي إنه هل كا يبيني أو خلق لقي يبيني أو لسيي
لكتي بغشبه دباتي كوكتي وانا يا بنهاي وحن ولانهاي لولك الى هو بلاريه دولت وحن ولانهاي وقتي يا نوكوتي وقتي دبك لولا شيدو اون بتقلي ترسمي مو بباهني وحن وباهنهاي شهادة نوشي نو إلى نوصل أفكارنا نوكب مركينا إلى نمات هرجي سو دوي كادي تي وتدقول هيدا البولا هيدا مساجد كالو مري كوبانا إذا كل كهرباء دات كفرية إلى هاي نككي يجينا أنا ماتو غرينين إن كالا أوغانا ستيف غريو ووحنا ليا بدل هرجي سو دوي كفرين كمان فلان المانت إنه يراود دوي كيما تشريا وضدني وعوى يسوق لنا وهان وضد كلية إلا مركرو ووضد عيرين تاجن هاي يو يو وضد فوق عند ديرك سوقشة لما دا وضد لما وضد بارك لو قاري استاجي كرو سوق وهان أولي هاي هذا بس يجينا سوق أنا واقي جبت واقي دويتو ولا جوع يروبي سمع لنا وح أنا لكل ده باكل ده عادي هذا أنا ما أنت وح لقو ولا أنت إلى هاي ما لنا وح والباقي مقادير تاية هذا ما أنت واحد عانى واسيس لك ميرو بابور مرة مشرو مرة دب دم اسمه مشرو مرة الله مرة الله مرة مشرتو مر كهذا كعين كاتر يجي إيش لا كل شيء يجي نمو يهاي بنين آية له ووضع كان آية كذا معسن معها وحويان نين دون إياه إنه وضع كذا كذا كرهو أنا قلنا هذا نضاد كارك تاجنا هاي نين أكل كيس أوغران ما يهرتي سين لدستو نين الله إنه أوغران يا متشرتو وحن ولا أنا هاي وحي أيضا قطع الشتان دي بقول الله أبنا وكتشوجا ووحن هراء ودعين ما دعيسو تدبات نشرب أنا ولي ما نعرف ذري قاسو لصو هذا القادر يا ود ويا ما ما أنتوا عصوان هذا مسار جيسا ما أنت لسان تو جور ريسا هلا حشوا ده ولا أنا وهلا جح حشوا ده طلبات ذات كان هو ذات كي ودن كان هاي عشور بحياتها عشورها ميسس كواوين يا كراسة كفريدان ذات كي بحنا يا منا نقو هذا تادي دان أنا قونا كم بعشورة بحنا ماينو دينا دوين كا كعو كراسة ده يدون كنا هذا الكانو بدين مايو وحي شري تجبه هذا يدعان ماشى سوا كا هل كان هو سوق بيع مشتري ما سوق سكنة هو سوق بيع مشتري سوق بيع مشتري على هذا اللي جيب سده قاري بقى سوق قرية ميت بقى كبح هي كاريونا سوق قرية ضد صعودا سوق قرية بلوا ثنا ينتهي قادي بالآدم قل هين سوق وهين ما فهم أي واحد لقى شيء ده ما لين تعز تعرضه ودمانة يا أو سود وهذا هو حلو يستار يا ملك له ما أنت قرية هذا ما أنت كده إدت كي جنا عصتها ها إيه ودوين كفردية إدت رقيدة فردية واحد سوقين إن أي جلان قرية هو ده سوى كل شقة استان مدد لبض السنة هذا كحيرة ما أنتنا واحد الله صور دك الشحن قنايسا إن هادنا وجهاد دودي الله حرا إن جو واحد إنه أجن هاي إن إنه آي إنه دور كان آي مني أضد كيد دكنا آي مساكين تهاي كوغن عين إن وضد عسى فرنتي سدان اللي جتكي لكن ستة عسى واحد إنه قتمد آي الدولة دي آي سوهم قريسي واحد الله نهاي إن جو واحد إنه بحنا ما أنت هرجيسا ودوين كلافرا إما كأي إسلام هو سوق قنايسان إما كانت يمد لمدة aya la doonayaa in la galiyo iyagii madaxda isku xiro war waxaanu leenahay Soomaaliland laba garab ay ku taagneed labada gobol ay ku taagneed wuxuu ahaa bari oo imkaan baxay kalabaadna wuxuu ahaa awdal oo imka dhafoorka laga gugujinayo dibjir loo sameystay ama bixinayo caayaya intaas biyadu jirta dawladdi dhambayd ee wadanka aynu ku aaminay lix sano goor ee wadankiisa ka dhigtay maanta suuqi waheen ayay doonaysaa inay intiirada deganeyd ماذا حيسوي له؟ ومن ترى العقد بيعي؟ أنا أقول زينة من ترى هذا كان بابا حمشو شو كمان قرتيد؟ وراح نبلا نبغى حسب أقبل كرمها وأنا أقول شو هاي رالي كتين؟ مين رالي كتين؟ وهاي وما تبتاع تاجني ليه بكيعين؟ ليه يد مشي كيعين؟ طريقة هذه أما زين سوو بنانا نيا أما هو بنقول يا مثلي لو قلت لك لي ولا هذه تحسين عويدو ماذا حال الاسم ماذا حال برتاسة أيها الاسمين ما دونا واحد منا يكون العقد هذا بعينه وروا قصارتين العقد هني مالهم بيدك كذا عادي لفينو قبل بادية مشا بشي عيني بيمك بشي ماركي لبنا يا تاس كيسات حسن نضاد
جوجي قطة كلاهانا وعلى ليه هذا سكذا كلا ليسيا. الخلاط درين مايو ذات خلاط درين مايو حكم وذا حدا يبكي شوكته. وحبوا درين مايشو. سومالي لينا إمك عداوة بدن هي مشكلة ده بدن باكو فرن. هل كان هو مشكلة ده وده بيشل كفريو. وعلى ليه هاي. تسع علاش هي هنقول يقوم باشقيني. وعلى يدسكو وحل ايغو احيانا حلقات لا يوحون ولو سمو يعني نما انطلق ايا تطلق ايا مدن ايغينين او ان اتنين اتنين ان يوتلين هر قيسات فوضا كبيرا بسيئة دقال وحل لا يحي هل كان ايما كان نوض قبسيها لغا توتيو وحل لوضو ايا سيدان اي تحي تطلقو عشورها ايا نبت قليا ده ايا فرقا ككرسي كفر ايه ايه كاريوما وصمت بلبا نبت قليا ده ايه وحا اوضنا نبت وناك تقناشا وعن لا ايه هاي اكا وضا شغينا وادن تاني دن تانا اكا وضا شغينا وحي معقول ايه وحي معقول ده اكا الارقل يان سيدا دقسوكور ميرو بلا سوري السلام عليكم ورحمة الله وبركاته كيلياشا سوقا ايه غورنتي مسيبا كود عضي هادانا go'aankii dawladda way qaateen sakadii waa la isku xiray salaana laga wada dhaxaysiyay waxa ka soo baxay suuqii guriye gaariga kun bakhaar ayaa suuqii ka soo baxay wadadan waa wadada ugu weyn suuqa waheen wadadan waa wadada u dhaxaysa block 11 iyo sakada uu ku yaalo city center waxa qorshuhu wadadan ahaa in parking laga dhigo parking dawladda ah sidaas aan markii ugu horeeyay qorshaan loo soo bandhigay oo lagu soo bandhigay sidaas aan la isla qaateen parking laga dhigo maadaama suuqii aanu parking lahayn ee tiina waanu ku ogalaanay in gudidii injineerada hayd ee suuqa waan iyo gudidii qaranka soo jeedintooda gudidii qaranku arinkii waxaan ku warhelnay ayagoo go'aankii bedelay sanad kadib maanta laga jago suuqii oo badankiisa dhismay kunka guri wax parking ma leh halkan baa parking parking key kaliye lahaayeen baa la doonayaa maanta guri laga dhiso waliba laga dhiso guriyo meel ka laga soo raray taas waxaan leeyahay wada shaqaynta aan dawladda la sameeyney hadaan nahay mulkiilayaasha way naga baxday haday wada shaqaynta ay ka baxdo dawladdu in wada shaqayntaas ay ka baxdo anaguna waxaanu sameyn doonaa inaan wada shaqaynta aan la yahayn anigu guryahan waa guryo dad baa lahaa waa dad gaar ah lahaa waanu la shaqaynay qorshahooda imaan qaadanay